منیم آدیم یدالله آقاجانی‌دیر. 1318 تاری تولدیم. به به. 86 یاشیمیز وار. نئچه قارداش، نئچه باجیسینیز؟ ایکی دنه، اوچ، دؤرد قارداش، ایکی باجی. حکومتدن گلندن سونرا گلمیشم، گئتمیشم بو ایشه، اقدام ائله‌میشم. تا 5-6 ایل بوندان قاباغا کیمی ایشله‌میشم. ایندی ده گئنه اولسا ایشلرم. قلملرین هامیسی دا قالیر، تئشه‌لر ده قالیر، توخماقلار دا قالیر. بئله‌سینه، گرک کیلیسه‌دن بئله‌سینه، سد باریندان، اوندان سونرا جزیره‌ی هرمزا کیمی گئتمیشم. ماشاءالله، اورادا دا ایش توتوبسونوز. اورادا بیر دنه بو جور قاپی ایشله‌میشیک، 7 متر اوزونلوغو، 6 آی دا اورادا ایشله‌میشیک. تا سلیماندا ایشله‌ییردیک، بو دیشلری تزه قویموشدوم. دا هئچ زاد یئیه‌نمیرم. یئتیردیم، به دئدیم: «نییه اوتوروبسوز؟» دئدی: «باخ، پول گؤندره‌جک، بیز بونو گئدک بازاردان شئی ائله‌یک.» دئدیم: «دورون، ائوه، گله بو 150 مین تومن.» بلی. قومو دولدوراجاقسان، اورادان گتیره‌جکسن بورا. اوندان سونرا اونلار دا قوتولدو، گله‌جکسن بورادا کرپیچلر گؤتوره‌جکسن، آتاجاقسان اورادا اوستویا. دانی قئینه‌دردیم، گرک چایدانی آپاراردیم بیمارستانا. بلی. 1 آی، 3 گون من ایشله‌دیم. دوز سال 58. من، حاجی آقا، او 3400-ونن پول کی منه وئردیلر بیر آی خرده‌یده، کل ائویمیز 450 متر ایدی. یئکه ایکی دنه اوتاق، ایکی قهوه‌خانا، داللاری صندوقخانا، قدیم قدیم صندوقخانالار. بلی، بلی. بونلارین هامیسینین یانینا قویموشدوز دا، قره خط چکردیلر، آشاغیلار قابل شستشو، اوستلر آبی رنگده رنگله‌میشدیلر. 500 تومنه تک. 500 تومن ده وئردیم، ائویمیزین پنکه‌سی یوخ ایدی، بیر دنه پنکه آلدیم ماماما. اوندان سونرا بیر دنه ده بو یئکه حتی چیققیلی ضبط آلدیم، رادیو ضبط. او دا قورخودان آچانمیردیم. هاواخت ایسته‌ییردیم آچام، آنام گلدی، دئدی: «بالا، گوناهدیر، اونو آچما.» گوناهدیر، بلی. خوب، حاجی آقا، خوش گلیبسیز، صفا گتیریبسیز. بو گون دعوتیمیزی قبول ائله‌ییبسیز. چوخ ممنونام. اؤزونوزو کامل حالتده معرفی ائله‌یین، آدینیزی دئیین، سنّینیزی دئیین. منیم آدیم یدالله آقاجانی‌دیر. 1318 تاری تولدیم. به، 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 به. بلی. 80؟ 39-دا من خدمتده‌یدیم. نئچه یاشینیز اولور در واقع؟ 80؟ 86. 86 یاش، ماشاءالله، ماشاءالله. بلی. او زامان کی من سرباز ایدیم، 39-دا، 41-ده سووموشام. به، به. گلمیشم بورا. بورادا گلن کیمین ده ائولنمیشم. بلی، بلی، بلی. اؤز همسایه‌میز ایدی. بلی، بلی، خانیمینیز، بلی. بلی، ائولنمیشیک. او کی مصیبتدیر، چکمیشیک. او دا مشخصدیر دا، مصیبت ده هئچ ده. بلی، بلی. حاجی آقا، بویورون کی، کلاً نئچه یاشیندان علاقه‌مند اولدونوز بو ایشه؟ فیکریم خدمتدن گلندن سونرا دا. خدمتدن گلندن سونرا گلمیشم، گئتمیشم بو ایشه، اقدام ائله‌میشم. تا 5-6 ایل بوندان قاباغا کیمی ایشله‌میشم. بلی. ایندی ده گئنه اولسا ایشلرم. بلی، نه اشکالی وار، ها، بالاخره. ایندی ده اولسا ایشلرم. تا آدامین، دئیرلر، جان بدنینده‌دیر، نفس چیخیر. بونلارین تمام هامیسینی بیز وئرمیشم. به، به، به. ائله‌سینه گئدیر قاپی‌نین آغزیندان بئله، هامیسینی بیز وئرمیشیک. به، به، اللرینیز آغریماسین. حاجی آقا، بویورون کی، اول ایشی کی سیز باشلادینیز، اولیه ایشلر کی گؤردونوز، هانسی ایشلر ایدی؟ نمنه ایشلر گؤردونوز؟ اولین ایشلریمیز بو ایدی کی، دمیرچی‌خانادا ایشله‌میشم. آها. بورادا یاسانساز بازار واردی، بورادا، مرکزده. یخدانساز. آها. بلی، بلی. او چارشیدا تقریباً 10 ایل اورادا ایشله‌میشم. آیی 1 تومنه. 1 تومنه؟ 1 تومنه. بلی. ایلده 12 مین تومن، 12 تومن منه پول وئرردیلر. ایلده؟ ایلده. 12. حاجی آقا، بیر دنه ده سؤز سوروشوم سیزدن. جالب اولدو. عزیز بیننده‌لریمیزه قابل توجهدور. او زامان سیز تزه کی ایشی باشلامیشدینیز، تقریباً آیدا نئچه ایله کئچینمک اولایدی؟ اوندا من سوبای ایدیم. بلی، سوبای. مثلاً، بیر دنه آدام تزه ائولنیبدی، تزه بیر دنه خانیم گتیریبدی و ایسته‌ییر خانیم گتیرندن مصیبتده ایدیم، تا تزه قوتولموشام. تزه قوتولموشام. خوب، اولار، بلی، اولار، ها، او زامان مصیبتده ایدی. کئچدی، گئتدی. بئله. بازاردا 10 ایل بازاردا ایشله‌میشم. ایندی بونلارا نیشان وئردیم. دئییردیم کی، بورا دمیرچی دوکانی ایدی، بورا دمیرچی دوکانی ایدی. بلی، بلی. اورا حامام ایدی پاشازین ایچینده. بلی، بلی، دقیقاً. بورا تقریباً طالبانین پاشازی ایدی، ایندی اؤلوبدو. بلی. تره‌لی طالب آقا واردی، بلی، بلی، او ایدی. ائشیتمیشدیم، بلی. او دا اؤلوب گئدیبدی، بیز ده اؤلوب گئده‌جه‌ییک. بلی، او جوردور. فقط بیزدن قشنگ اگر به قول یادگارلار کی قویوبسوز، اونلار قالاجاقدیر و او یاخچی آد قالاجاقدیر. حاجی آقا، بویورون کی، کلاً او شهرین او قسمت‌های مختلفی کی واردی، مثلاً، از جمله بو شهرداری‌نین ساختمانی‌دیر کی، من دئیه‌رم، بورا خوون قلبی‌دیر. بورا خوون قلبی‌دیر. بورا قدیمدن ائله شهرداری. بلی، بلی، شهرداری. ایندی شهرداری بورادان گئدیبدیر، شیخ‌نوایی‌ده‌دیر. بلی، بلی، بیلیرم، بلی. هه، بورا، مثلا، قالمیشدی بو جور، بو ساختمانلار کی، بورادا وار ایدی، اورا پناهگاهدیر. بلی، بلی، بلی. بو جنگیده بونلار قئییریبلر، بو دوزدور، بلی، بلی، پناهگاهلار. بلی. حتی من اؤزوم دورموشدوم بورادا، شهرداری چیخدی، الله فیض‌زاده، دئدی: «بورادا نییه دوروبسان؟» دئدیم: «والله، بیر دنه صورت وضعیت وئرمیشم بو اوتاغا.» دئییر: «بورادا دئییل.» دئدی: «دئنن گئدیرم ائشیگه، یاریم ساعاتا کی، مگر تاپدین، تاپدین. تاپماسان، زیروزو ائله‌یه‌جه‌ییم دفتری.» آفرین، آفرین، آفرین. من گئتدیم ایچری، نظرزاده‌یه دئدیم: «آغا، محمود»، فوری چاتدی، قویدو ائشیگه. احسن، احسن. هه. کی، تحکم اولا، بعضی ایشلرده تحکم اولا، واقعا بو جوردور. اوندان سونرا بونلار یئر وئرندن سونرا شهربازی وار بورادا. بلی. مارک خیابانی، بو خیابانین آخیریندادیر، بلی، بئله بلی، بلی. دوزدور. اورانین نمنه داشی وار، عینی من وئرمیشم بو الله‌وردی‌زاده دؤوره‌سی. بلی، بلی، بلی. شهرداری. چوخ قشنگ، چوخ قشنگ. هامیسینی من وئرمیشم. حاجی آقا، بیر دنه ده سؤال. یاخشی‌ترین ایشی کی، یا چتین‌ترین ایشی کی گؤروبسوز، اؤز ایشینیزی باشلایاندا، اولده خب، بالاخره تزه، مثلا، منی نوعی دویورام، گلیرم ایندی سیزین ایشینیزه، ائله بیر گون ووراجاغام الیم، دینامی سیندیراجاغام، بیر گون ووراجاغام الیمی گؤوه‌ده‌جه‌یم. بلی، اونلارین هامیسی کی، اولار. مشکلات. سیزین ایشینیزین ابزارلاریندان بیر دئیین، نمنه، نمنه ابزارلارینیز وار؟ ابزارلاریمیز وار، بیر دنه قلمدیر. قلم. بو اندیلیکده‌دیر، بیری وار دیرناقدیر، بیری وار درزیدیر. بلی، بلی. بو بیزیم قلملریمیز، ایندی قالیرلار ائله. بلی. هامیسی قالیرلار. آها. بونلاری ساخلامیشام. البته، اونو دا دئییم سیزه، ها، بیر گون ده گله‌جک، ان‌شاءالله ائوینیزده چای ایچه‌ریک، ان‌شاءالله. هه، ان‌شاءالله. قلملرین هامیسی دا قالیر، تئشه‌لر ده قالیر، توخماقلار دا قالیر، هامیسی قالیرلار. بلی. ایندی اورادان بو یانا بیزیم ایشلریمیز بو قالدی، بورادان بئله‌سینه، قره‌کیلیسه‌دن بئله‌سینه، ده، سد باروندان، اوندان سونرا جزیره هرمزا کیمی گئتمیشم. ماشاءالله، اورادا دا ایش توتوبسونوز. اورادا بیر دنه بو جور قاپی ایشله‌میشیک، 7 متر اوزونلوغو. بیر دنه قاپی وئرمیشیک بورادان، بیر دنه بورادان، بیر دنه ده بورادان. 7 متر اوجالیغیدیر. بلی. 6 آی دا اورادا ایشله‌میشیک. حاجی آقا، چتین‌ترین ایشی کی گؤروبسوز ایندییه کیمی سیزی چوخ... ائله چتین‌ترین ایشیمیز ائله بودور، باخ. همین بو سنگ‌تراشدیر، باخ. بیلیرم، و هانسی بونلارین ایشلرینده، او ایشلر کی گؤروبسوز، اونون ایچینده لاپ چتین پروژه ایدی؟ بیر دنه برنامه کی، مثلا، فرض ائله‌دین. هئچ اصلا چتینلیک یوخدور ائله. بیزیم گؤزوموز آلمیشدی بونلاری ایشله‌مکده. بلی، دوزدور. چتین متین بیلمزدی. بلی. قوچو دره‌سینده چوخ ایشله‌میشیک، تونللرده. ماشاءالله، ماشاءالله. آها. بیر دنه ده ائله بیر، رعنا خانیم بویورورلار کی، تخت سلیماندا دا ایشله‌ییبسیز. بلی. ها، اونو دا دئیین. بیر دنه پروژه‌ز واردی، فیکریم لاپ چتین پروژه هانسی ایدی؟ تخت سلیماندا ایشله‌ییردی، بو دیشلری تزه قویموشدوم. دا هئچ زاد یئیه‌نمیرم، هئچ زاد. گلدیم بورا 2 آیدان سونرا، باخدیم، گؤردوم، هامی دئییردی: «ناخوشسان؟» الله ائله‌مه‌سین. دئدیم: «ناخوش دئییرم. ایشله‌میشم، بونلار منه دده یاندیریبلار.» بد. ها. او زادینان گلندن سونرا بیر دنه نؤکریم واردی. الله حفظ ائله‌سین، سلامت ائله‌سین ان‌شاءالله. بو دا کی، نیشانلی ایدی. ماشاءالله. یئتیردیم، به دئدیم: «نییه اوتوروبسوز؟» بلی. دئدی: «به، پول گؤندره‌جک، بیز بونو گئدک بازاردان شئی ائله‌یک.» دئدیم: «دورون، آغا، گله بو 150 مین تومن. بلی. گئدین، نمنه آلسیز آلین.» گئتدیلر، آلدیلار، گتدیلر. به، به. دئدیم: «قشنگینه دورون.» زنگ ووردوم، دئدیم: «اوغول، قوی چیخسین.» آها. بندرعباسدا. ماشاءالله. دئدیم: «قوی گل.» گلدیلر، قشنگ بونون تویونو ائله‌دی، وئردیم. به، به. او دا قدیمین تویلاری. بلی. نه گؤزل تویلار اولایدی. وئردیم، گؤتدو، به قول معروف، یئددی گئجه، یئددی گونوز. نمی‌دانم، قدیم زامان دئیردیلر، گئدردیلر دانیشیغا، دانیشیقدان سونرا نمی‌دانم، قاش‌آلمادان، اوندان سونراسی تویدان، حنادان، اوندان سونرا دوواق قاپمادان. بلی. بونلاری دا دئیه‌جکسینیز، البته. بلی. بلی، بیزیم او زامان، مثلا، دوواق قاپمامیز، زادیمیز وار ایدی، هامی شئییمیز. بلی، دوزدور. هر شئی وار ایدی. به، به. بونلار قورتاراندان سونرا ایندی بونلار هامیسی چیخیب گئدیبلر ایشلرینه. دوزدور. بیری تهراندادیر، ماشاءالله. شهرداری‌دا اولور. بیری بوردادیر، نیروی هوایی‌دن بازنشست اولوب بوردادیر، شهرکده‌دیر. بلی. همین او کی، الله سلامت ائله‌سین. حتی کی، وار ایدیم تخت سلیماندا او. بیر دنه‌سی ده عؤمرون وئریب سنه. الله رحمت ائله‌سین، او دا ائله. ان‌شاءالله. ایندی بو، حاجی آقا، بیر ده بونو بویورون، باخ، کلاً گذشته‌ده، قدیم زامان نئچه ایله آدام کئچینه بیلردی بیر آی؟ او زامان، مثلا، سیزین درآمدینیز آیدا نه قدر اولوردو تقریبا؟ او زامان هر کسین 10 تومنی وار ایدی، ته 10 مین تومن. 10 مین تومن یا ته 10 تومن. ته 10 تومن، بلی. بؤیوک‌ترین کیشی ایدی. به، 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 به. دا، گؤینه گلسه من بیر ایلده، مثلا، 12 تومن پول آلیردیم دا. به، به، حسابی به. 12 تومن، بلی، 12 تومن. بلی، او جور. آخیر چرشنبه‌ده بیزه گونده 10 اوشاغا پول وئرردی، یاوانلیق پولو. اونو دا گتیرردیم. بورادا بیر عمیم وار ایدی، دوکانی دا بورادا ایدی. بو شهرداری ایله روبرو ایدی. وئرردیم اونا، ییغاردی، آخیر چرشنبه‌ده وئرردی منه. به، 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 به. هه. دوزدور. هامیسی بو چکیله قازانمیشام. دقیقا. ائله اولار دئیین کی، حاج آقا، قوی ایندی بیزیم جاوانلاریمیز دئییرلر، یوخودان دوردوق، بسم الله الرحمن الرحیم، اؤزو ده یوخودان دوردوق، یا ساعات 11 ها، 11، 12 دوردوق، ناز و تنعمله صبحانه یئمیرم، نازلا نه حالیم یوخدور، نمنه، دورا گئده ایشه، آخشام باشدا فلان ساعاتدا گله، بیر نفر ایسته‌ییم اونا ماساژ، بیر نفر ایسته‌ییم اونا پاساژ، بیر دنه بیر قوی گزمک، دؤلنمک، اصلا معناسینی زندگانلیق الدن وئریب. بلی. بیر دنه حاج آقا، من چیققیلی سؤز دئییم، گئدک سیزین بحثلرینیزه. بویورون. من او زامان دومو نظری اوخویدوم. آنانین، دده‌نین بیر دنه‌سی ایدیم به قول من، تاپدیق ایدیم به قول. قدیم زامان دئیردیلر تاپدیق. منیم ایکی باجیم وار ایدی، بیر اوغلان من ایدیم. منی دوم نظری اوخویدوم، کلاس، نمنه دئیرلر، راهنمایی‌دان گئتدیک. اول نظر، دوم نظری. دهم، 11م اولار؟ یوخ، 11م اولار؟ 11م اولار؟ یوخ، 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 11م یوخ. بئش کلاس ابتدایی اوخودوق. اوچ کلاس راهنمایی. دوققوز. اولدو بو، بورا کیمی اولدو سککیز. دوققوز. بئش، اوچ، سککیز. اول نظری دوققوز، 10. 10 اوخویدوم. 10 اوخویاندا منه مامام، یعنی آنام، مامام دا دئدی کی، بالا، بئله‌لیگینن اولماز. سن فقط ائله عادت ائله‌ییبسن، گئدیسن مدرسه‌یه، گلسن یایلادا اوتورورسان بیکار. نمنه دردن دیه‌جکدی؟ گئت بیر دنه اؤزن ایش تاپ کینان، قوی بو سنه بیر زاد اولسون. دامادیمیزا دئدی کی، خاطره‌دیر ها، بونو گؤتورکینن، آپارکینان باشینی اوردا کارخانازدا مشغول ائله. من ده سئوینیرم. دئییرلر، سنی آپاراجاق آزمایشگاها، بیر دنه ده آغ روپوش گئیه‌جکسن، اورادا قشنگ آزمایشگاهدا ایشله‌یه‌سن. من گئتدیم، بیر دنه کؤهنه شالواریمی گئیدیم، بیر دنه ده به قولی کؤینک گئیدیم. دئدیلر، بویور گینن، گئت، گئت گینن. او گؤرورسن، او فرغونو گؤتوره‌جکسن، اورادان کرپیچی دولدوراجاقسان، گتیره‌سن بورا. قومو دولدوراجاقسان، اورادان گتیره‌جکسن بورا. اوندان سونرا اونلار دا قوتولدو، گله‌جکسن بورادا کرپیچلر گؤتوره‌جکسن، آتاجاقسان اورادا اوستویا. من دئدیم، ایکی الیم اولدو، بیر باخ، من گلمیشم آزمایشگاهدا ایشله‌یم. دئدیلر، آزمایشگاه بورادیر، یئری. بیر آی، اوچ گون من ایشله‌دیم. دوز سال 58 ایدی، 58. حالا 1900 نئچه‌دیر بیلمیرم. من، حاج آقا، او 3400-ونن پولو کی منه وئردیلر بیر آی خرده‌یده، گلدیم ائویمیزه 500 تومنی ایله، کل ائویمیزی، بالاسؤیوتلوده اولایدیق. کل ائویمیز 450 متر ایدی. یئکه ایکی دنه اوتاق، ایکی قهوه‌خانا، داللاری صندوق‌خانا، قدیم قدیم صندوق‌خانالار. بلی، بلی. بونلارین هامیسینین یانینا گؤرموشدونوز ده، قره خط چکردیلر، آشاغیلار قابل شستشو، اوستلر آبی رنگده رنگله‌میشدیلر. 500 تومنه تک. 500 تومن ده وئردیم، ائویمیزین پنکه‌سی یوخ ایدی، بیر دنه پنکه آلدیم ماماما. اوندان سونرا بیر دنه ده بو یئکه چیققیلی ضبط آلدیم، رادیو ضبط. او دا قورخودان آچامیردیم. هاواخت ایسته‌ییردیم آچام، آنام گلدی، دئدی، «بالا، گوناهدیر، اونو آچما.» گوناهدیر، محرملیکدیر. یوخ، هله محرملیک یوخ. تازه انقلاب اولموشدو. خیاباندان کئچیردیک. گؤردوک، نوار تؤکوبلر بئله بولوندان سولونا. نئچه نوارین دنه‌سی؟ تک 10 مین تومن، تک 10 مین تومن. 10 تومن، بئله 10 مین تومن یوخ، 10 تومن. 10 تومن. 10 تومن. من بیر دنه، معذرت ایسته‌ییرم، حمیرا، بیر دنه ده محسده آلدیم. بونلاری سانسور ائله‌یه‌جه‌یم. البته، اشکالی یوخدور. ایندی گتیرمیشم من بونلاری، هردن بیر آچیرام. آنام دئییر، «بالا، نمازیمیز اولماز. بالا، اونو میرته قالمیشی باغلاجینا. گؤتوره‌جه‌یم، چیرپام هرده سینیق-سینیق اولا.» خلاصه، بیز اوندان بیلمه‌دیک، نه محسده‌دن خبریمیز اولدو، نه حمیرادان. هامیسی گئتدی. بیر دنه ده او زامان تازه بیر دنه خارجی بیر دنه زاد اولموشدو. آهنگ مد اولموشدو، ما بیکر، اونون آهنگی ایدی. اونا قولاق آسیردیق. باور ائله، اونو دا ائله یوخ ائله‌دیلر وسطده‌کی، دئدیلر، «بابا، گوناهدیر، نمازیمیز اولماز، گؤت اولاری دا ییغیشدیر.» بو دا منیم خاطره‌م ایدی. بیر دنه یا ایشله‌دیم، آمما بیلدیم. حاج آقا، گئتدیم، اللریم، بئله کی، آغ‌آپپاق اللریم وار. ایکی گوندن سونرا اللریمدن کی، قابار اولوب، قان سوزور. باجیلاریم گلیب اوتوروبلار، اللریمه باخیرلار، «آللاه بالا بیزی اؤلدوره‌یدی، آللاه بیزی زاد ائله‌یه‌یدی» فلان. و بو نه‌یین ایشیدی فلان. گؤزلرینین یاشینی تؤکورلر، منه باخیرلار. دئدیم: «بابا، نه اولوبدو؟ من هئچ زاد اولماییب، ایشله‌میشم، بالاخره پول قازانیرام.» آدام اللری یارالار دا، و ناهاردان دا ناهارا بیزه 11 تومنه بیر دنه کیلو کباب وئرردیلر. تک 1 تومنه بیر دنه نوشابه. 58-ده. هله تهراندا 5 قران ایدی. بلی، 58-ده. حاج آقا، بیز قشنگ یئیردیک، ایچردیک. بیر آی خرده‌یده ایشله‌دیم ده، دوشدو رمضانلیغا، گؤردوم او وضعینن هم ایشله‌یم، هم اوروج توتام، ائله‌ینمیرم. چتین مسئله‌دیر. آخیر گونو ده تقلب ائله‌دیم. باشیمی توتدوم سویون آلتینا، قشنگ دونجا سویومو ایچدیم. گلدیم ائوده ده آغلادیم کی، هه، منه باعث اولدونوز، من اوروجومو دا یئدیم. صاباحدان من گئتمه‌یه‌جه‌یم. صاباحدان گئتمه‌یه‌جه‌یم ده. خلاصه، بو اولدو منیم خاطره ایشله‌مه‌م. ولی بونو من بیلدیم کی، بیر ایستی سویوغو بیلدیم، حاج آقا. بیر او ایشله‌مه. اللریمین قاباری هله نئچه آیا کیمین گئتمیر. من حتی اول گونو کفش آتیردیم، حاج آقا. کفشلر گئدیردی، دوشوردو یئره، سینیردی. اوستایا دئمیشلر: «ایشین اولماسین ها. قوی اؤیرشسین بورادا. بونو کئچیندیرین ده بورادا.» خلاصه، من تزه، تزه یولا دوشوردوم ده، ایشدن بیر آی خرده‌یدن سونرا قاچدیم.